لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. حرم شريف، حرم شريف، سبحان الله. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة.
لا حول ولا قوة. لا إله إلا الله محمد صلى الله عليه وسلم. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي بعثته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. میری کوشش ہوگی کہ بس یہیں پر میں کیونکہ کعبۃ اللہ پر جب وہاں پھر کیمرے کے سامنے پھر وہ فیلنگ جو ہے وہ سارے معاملات جو ہے نا بڑا مشکل ہو جاتا ہے میرے لیے. تو میں یہاں جب حرم میں داخل ہونے سے پہلے جو ہے میں یہاں یہ جو ہے اب یہ صرف اور صرف یہاں پر یہ عمرے والوں کو داخل ہونے دے رہے ہیں، باقی جو ہے ان کو نہیں جانا. آ جائیں علی صاحب. تو بس یہ دیکھیں انہوں نے لکھا ہوا ہے، یہ دیکھیں یہ دخول عمرہ، یہ یہاں انہوں نے عمرے والوں کے لیے یہ صرف داخل ہونے دے رہے ہیں. باقی اب انشاءاللہ یہاں سے میں حرم میں داخل ہوں گا. ایک تو دھوپ بہت ہے، کیمرے میں نظر نہیں آ رہا، تو اب انسان یہاں پر نا ایک فیلنگز جو ہے مختلف ہوتی ہیں. تو میں آپ حضرات سے معذرت خواہ ہوں. پھر کبھی میں عمرے کے علاوہ میں یہاں آیا تو میں ضرور آپ کو کعبۃ اللہ کی طرف اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر للہ الحمد اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر. یا اللہ کریم جو دعائیں تجھ سے کی ہیں کر رہے ہیں آئندہ کریں گے یا اللہ سے قبول فرما. کعبۃ اللہ پر نظر پڑ چکی ہے یا اللہ دل تو یہ چاہتا تھا کہ خود ہی کروں، لیکن یا اللہ تیری کرم نوازی ہے کہ یا اللہ ان سب کے بھی دیدار ہوگا. یا اللہ تیرا گھر، یا اللہ یہ وہ گھر ہے جس کی طرف ہم عبادت کرتے ہیں رخ کر کے، یا اللہ آج ہماری آنکھوں کے سامنے ہے. یا اللہ کریم، یا اللہ کریم سب مسلمانوں کی پریشانی دور فرما، عالم اسلام کی خیر فرما. یا اللہ کریم تو ہم سب سے راضی ہو جا، یا اللہ ہم سب سے راضی ہو جا. یا اللہ کریم کعبۃ اللہ کا حصہ جو نظر آ رہا ہے، یا اللہ یہ جتنے دیکھنے والے ہیں یا اللہ ان سب کی نیک تمناؤں کو پورا فرما، یا اللہ سب کی آرزوؤں کو پورا فرما. یا اللہ کریم تو اپنے خاص کرم کے ساتھ یا اللہ بیت اللہ شریف میں ہم داخل ہو رہے ہیں، مسجد حرام میں ہم داخل ہو رہے ہیں. یا اللہ کریم تو ہم سب سے راضی ہو جا. یا اللہ کریم تو ہم سب سے راضی ہو جا. اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر لا الہ. بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ. اللہم انی اسألک. آپ کی نظر پڑی کیا بتلا میں؟ آپ نے دعا کر لی صلی اللہ علیہ وسلم. تو بھائی دوستو میں اب یہاں سے آگے آپ حضرات سے معذرت پاؤں گا کہ یہاں ہم آگے شاید بڑی معذرت خواہ کہ میری فیلنگ جو ہے وہ خراب ہو گئی ہیں تھوڑی سی. توجہات جو ہے نا ان چیزوں کی وجہ سے بٹ جاتی ہے، لیکن سب ساتھیوں کا بار بار کہنا تھا کہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر للہ الحمد سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بس سبحان اللہ دعا کرتے رہیں، دیکھتے رہیں، دعائیں کرتے رہیں، دیکھتے رہیں، دعا کرتے رہیں، دیکھتے رہیں، دعا کرتے رہیں. بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ وسلم. لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمة لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمة لک والملک لا شریک لک. انکل جی میرے پیچھے ہیں. لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد
والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك. سبحان الله. كعبة الله قد ياتك صلى الله عليه وسلم. دعا कीजिए दुआ कीजिए इंशाअल्लाह. لبيك اللهم لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. सुबहान अल्लाह. यहाँ से दीदार कर ले. ये हजर असवद है सामने, यहाँ ये हजर असवद है और हजर असवद के बिल्कुल सामने आप लोग मौजूद हैं. ये हजर असवद है. या अल्लाह तेरा शुक्र, अल्लाह तेरा शुक्र है. दोस्तों इजाजत चाहूंगा. حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله لا दोस्तों इजाजत इंशाल्लाह फिर आपसे बात होगी. अल्लाह हाफिज़. अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू.